رجابي الزيل زاغوا شرفي نتي چوبجي ديرين زوت بو رجابي الزيل زاغوا شرفي نتي چوبجي ديرين زوت بو يري رينچن بابالا يم رغمل سنير ديام بو باقر ان يري الله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته چو پگولا ديرين يكم رجب امام محمد باقر علیہ السلام میں حق پہ اس کیس پی دیر گموی جاپ پو تمام مومن کن لا بالخصوص حجت خدا امام زمانہ قائم آل محمد بارگاہ اقدس انو مبارک بات پیش بد دو بجک تو اردو شعر سنگس پہلی رجب ظہور ہے ایسے اصول کا پہلی رجب ظہور ہے ایسے اصول کا سینے میں جس کے علم ہے سارا رسول کا کیا تذکرہ کروں گا میں اس کے نزول کا جو باقر العلوم ہے بزم بطول کا مولا یہی شرف تیرے جیون کا زین ہے نانا تیرا حسن ہے تو دادا حسین ہے دو جگ تو بلتی شیر نظر نیتی زحمت تمام بجو زیزی زہرائے چھر پینو رگمو رارام پو باقرین زیزی زہرائے چھر پینو رگمو رارام پو باقر ان شسی ات پو برے یتنا دو بی اقبل سام پو باقر ان زیزی زہرائے چھر پینو رگمو رارام پو باقر ان شسی ات پو برے یتنا دو بی اقبل سام پو باقر ان رجابی الزیل زاگوا شرفی نتی چوبجی دیرین زوت پو رجابی الزیل زاگوا شرفی نتی چوبجی دیرین زوت پو یری رینچن بابالا یم رگمل سنیر دیام پو باقر ان یری رینچن بابالا یم رگمل سنیر دیام پو باقر ان بر محمد و آل محمد صلوات اللہ